السلام علیکم دوستو امید سری آسن ٹھیک اصل پاٹھ اللہ تعالیٰ تھو سلامت دوستو آج چھس بہ آمت پٹن سنگھ پور تو یتس وچ میں اخ برادر اس وچ کن وندس مز دوستو وٹ کھن الگ شوق گا انسانس ان وچن ہند تو اس ہاؤ تم نارس پہ بزان تو بیس یت نارس پہ دوستو وچ واریا زیادہ مز یتھ یت پہ بزن تو ان سو کت السلام علیکم تہ کیا نا محمد رجب صاحب کت چھو روزان تھی اچھا سنگھ پورے تم کت وچہ وچہ اچھا گجرات مال ماشاء اللہ واریا اصل تو کیا ریٹا ویٹا وچن اچھا یہ نیج وچہ گا ہتس ٹور اچھا اچھا بزت گا ہتس تر ماشاء اللہ وچو ان محنت تگان یت تو یتھ تھی سری نگر پہ یا بارہمولہ پہ یوکن دوستو ان نش گھن ضروری وچہ یتس نین تاز ان روزگار تک پکان اس پن قشر بوجھ اس ہمیشہ ان سپورٹ کر تاز محنت کر تو کار پن کر روپ دہ کما اتی ماشاء اللہ وچو بزت کس ٹیسٹ کتنا دپان زبردست ٹیسٹ مے کھی نی کھین دوستو بہ کر اکس ٹیسٹ تہ انشاء اللہ تو بیے نمو گھر خطر تہ کھی وچہ تھی ہوں وچت ماشاء اللہ مگر وچو اصل پاس ہمو لکٹ دامبرا ہو بنوت ان کوانٹٹی آسان واریا تھی کتن تین شام آسان ساڑن ستن اٹھن تین دوستو یمس اراد آس کہ بہ کھیم وٹ وندس وندس مز وٹ کھین مطلب ات الگ ٹیسٹ آسان یہ عام طور رت کالے کھیوان تو یہ گجرات مال یہ مشری آسان کن نا مشری سویٹ کارن کشر پہ مشری مکئی ونان بالکل سویٹ کارن دوستو تہ پی بالکل اچھا اچھا پانے نیرا لائن ٹھیک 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 تل ہائیو دیکھ اچھا وہ نیر لائن تہ ٹھیک ٹھیک بہ کر دوستو یہ ٹرائی تھوڑا نرم تو روزگار